دا سامنا سیدہ پارتے گوشتی تھرا فرض مری چرے پا خندو خاجرے زالاں تو اڑ بنگے شلی گوشتوں تی پالاں پارتاں رمنڈ انصاف تلی گیدی تکاری منا جاری کے سینگھائے گشی چھما تلجیں ہرکسا دل بادشاہ بیتا وتی ناکام گوشتی نانخان ڈاڈو برے بندیں گلی شوقا وتی ہی دورے ہاں جولان گے چھکا کلی پوراش زالاں لڑتا تھاما اخیریں دنگلی ڈکی گیاری پال گے ماں مور سمجھو جنگلی عشق اصل سوداگریں عشق تشدو رندنی آہاں کڈو بر ٹھپتے نے بتکاں دگاں تڑی متھا پھٹانی بستگیں یاراں نے کھپ میں تانگنی لوہے کھوانا سختاں گیوار چھمبانی لڑی چپر چول ماراں جتے ہائسی تبکے فش پھری لیکھو دلا دمی نیاڑ گیرو زوانے چاکری پورے گرانے کھنڈگاں ساہے نخطش خاطری سرگوس خونہ سوگوا ہر مشکلہ داتش تلی سچاں ہور سچا بتارنداں پدا بچاں کلی رول اٹھتا مانش تگے تھاما ہما سینگا جلی پھیریش زیگی ناگیو ہر کے کجوائیں تاں ولی نی دوستاں کھفتا تہار میدان بیتا گلزمی ہچو خلافاں بولگوں کل مورسوں پھلوا کڑی کمی پشوشے گردنا صفتاں نبوژاں ادھلی اولا جتھا چر شاہرہ حد تعریفاں کتئی کینٹا دلیں دف گالوار 600 چگا اشتئی پدی نیتا متئی سونا زواں گلچاپ المسنے پری کانی عملاں پھیلویں سچیں بیاناں ارتھوی مئی بوجلو اے مٹھنے شے سمتے زالاں مڑی فرشاں پھرتا لوٹتا ڈے تھے وگا کوہائے نڑی دامان سندھ ہے کلوتن شہری جلوسیں امتی دلی بنا دھر کشمیر ملک گہیں تڑ جنتی دلی بنا دھر کشمیر ملک گہیں تڑ جنتی ڈھاکہ کراچی کوئٹہ کندہار کابل کنتی بنگال ایران لندن کوہ سلیمان گھڑی کھرگا بلوچستان بلوچ سیوی نارندانی پھڑی ٹوپی مرغا فورسنڈ مختر شاہاں کے وزئی دکی تسیل کوہ بوروا ٹکیل کہان اچنی رڑکن بغاوغ بارکھم برگ چمالنگا زری اندر پھڑ ماڑی سرن کھجاخ تور پھجی چڑی لونی بناداں جعفراں سیم کیسرانی درگڑی جھنڈی نوراں مانکا تلے چنگڑدیں بھاکری مٹچانڈی ہے بندر پواد باڈور سیم دا سنگلی کھالے گلی جاڑیں بلاں گٹ ڈاٹ پشتے اندری منجھیل بوہا گھرسڑا راڑا شکرداں کنگری دالان دیما جیکھما سرپوڑ بنی بکری پیر گورشانی حدیا فوٹ نمروا رکڑی لمبا مقامہ سرورا تاند مزاری بگٹی مرائی پوندہ جھاچنا لڈنا سری ٹلا کڑی گیری ون کٹو جیاں ہر قسم لبھے پھلی ٹانڈا کماندانی گلے مادی سگوں بازیں شلی کلشاں عملاں سورسوں چو بامبوں گچھاں گری ضلع چھیاریں الکہاں سرپنج کھشتوں بوجلی روح وزتاں آہے زگیں نے دل گو تھی گیا رلی مچی کے بھاوا وفتگا یادیں منا یکا پری اوبار لہرانی تلا ہوشکا وگا بیڑی تری بے آفتاں با متگا مٹی لبیکا کان ٹری نازاں کھسانا رستگاں نے کاٹتاں ڈکے سری نازاں کھسانا رستگاں نے کاٹتاں ڈکے سری پٹیں گلے نشتیں تگا ساہی کھتاں روشش فی نی بسترا ڈھنگروں کھائلے کھوے روحا کفی روشی سریا نیر مشپا انتظاری اپشی او تک جالاں جنگلاں چو سید ساڑاں گڑگلی ننداں صفائیں ٹھیکراں سر چٹکا چکا سڑی ڈکاں خدا واہف سے رکھاں مدوں ہونے تری ایندی پلوغانی بنا دل دا گسینگیاں کھلی ایندی پلوغانی بنا دل دا گسینگیاں کھلی تی ٹوک ترسنی منا ماراں چو ڈاکھے زمبلی کھوڑے رواں بھی نازکاں جکھے سوادھا بندشی واجہ مثالا گال وردتاں درکا کھندتی لاڑو کھنانا کوفگاں لاکھیں سریگے چھنڈتی فرما الگیں قیام تو روح کول ریا ٹنگتی ساہ پیلواں پیشان رو سڑتیں زواراں ڈمبتی چھما تلافا کجلاں دیدار گھنسی گا بلی یوسف زلیخانہ پھلا ٹھاپا تھرا نورے جتئی تھو چاند بی بی آگے ہے داواش تو ماہا کتئی بیچے ٹگا دیوا بلون درسان شوشوں ہنگری گہنا گو تھی زالان رشان لالے پلٹیں جندری سوناش چاندی آگے ہیں چھیں حج پینی بمبلی بیزے ورا وتھنگوے مئی میڑوانی سوجلی مار دنگلو آ بھور سا درشکاں چرانا توکلی یار مجنوے ظاہرے او مستواریں چھوکری تھئی عشق ودیں دو رہا روح پسندیں نوکری تھئی عشق ودیں دو رہا روح پسندیں نوکری اشتو سوا تھاں فکرا دل دکھریا تنگ بھی دو روخ طلباں صحتا تی خلق مرزے سند بھی مئی زوانے ماہکاں بوٹا نچھپی سندلی جلدی ملیش ماں گنج ماں ڈکھی کھنتوں تھمبلی ہلکا تو زالے گندگیں بینگے وروخیں بندری زدی لڑو خوابی تھے کفتئی بلائے تھندری یکا گلالا بولنے ہرگو کناداں سمبری جھنجھو گرے پھیلویں لوتے درشکاں چمبڑی تو مولا کڑائیں بے دھرا شیدا ٹلی بل کنجری تھی ہتھ کاکاں چھتکاں لیلام باتوں پھنجڑی مئی مرگ ٹلائے کھوالا لے پشاثوں پنجری لوڑی لفافہ برے سیدے وسیع دستا دی مولا ترشوندہ تالنا زیر ماہکاں دیما پڑی مئی دیم داریں دفترہ گلچاپ بلگالاں سنی مولا گناہاں معاف کاں تو پاک ستارہ سخی تی رحمتی دروازوں نے چھٹگا ننگے جہی بے لیکھوی ٹکاں بیا بشکے ترا چینے اڑی یوم الحشر جولانگا آسان باتیں پیش کی رکھا مناشاں دو رہا میزامنا جکا نوی کل مومنانی ہند با جنت فردو سے بری